ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھازىرمىز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەندىشىم. سىلەرگە ھەم ۋەزىيەت، ھەم لېكسىيە، ھەم مۇھاكىمە. بۈگۈن جاڭ سىنجى 14-كۈنى يۇتۇبتا ئۆزىنىڭ تور ۋىدېئو فىلىمىنى قويۇپ بەردى. ئۇنىڭ مەزمۇنى، باشقا ئۇششاق-چۈششەك گەپلەر يوق، ياكى نەقلا مەزمۇن نېمە دېسىڭىز، ھازىر 16-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-نۆۋەتلىك قۇرۇلتىيى چاقىرىلىدۇ. 15-كۈنى، بۈگۈن 14 بولسا، ئەتە شەنبە، 15-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئېچىلىدۇ. دېمەك، شۇنىڭ بىلەن قۇرۇلتاي باشلىنىدۇ. ئۇنداقتا جاڭ سىنجىنىڭ دېگەنلىرى تۆۋەندىكىدەك. سىياسىي بيۇرونىڭ ئەزالىرى ئۆزگەرتىپ سايلىنىدۇ. ئۆزگەرتىپ دېگەندە چوڭ ئۆزگەرتىش ئەمەس، خىتاي سىياسىي بيۇرونىڭ. تەرتىپ مۇنداق بولىدىكەن، ۋەتەندىشىم. دائىمىي ھەيئەتلەر. لى كېچاڭ، ۋاڭ ياڭ، ۋاڭ خۇنىڭ، چىن چۈەنگو، سەي چى، جاۋ ليۇجې، جاۋ ليۇجې، خۇ چۈنخۇا. بۇنىڭ ئىچىدە باش سېكرېتار جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىنىڭ باش سېكرېتارى لى كېچاڭ، ۋەزىر، دۆلەتنىڭ ۋەزىرى، يا خىتاي تىلىدا زۇڭلى، ۋاڭ ياڭ. مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى ۋاڭ خۇنىڭ. سىياسىي كېڭەش باشلىقى چىن چۈەنگو. ئۇيغۇرلارنىڭ قاتىلى، ئۇيغۇرلارنى قەتلىئام قىلغان، ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن قىرىپ يۈرگەن، قىرىپ تاشلىغان ياكى ئاچارچىلىق بىلەن دەيلى، مۇشۇ شەكىلدە قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىق ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن چىن چۈەنگو بۇ قېتىم مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ باشلىقى، شۇنداقلا مەركىزىي كومىتېت يەتتە نەپەر دائىمىي ھەيئەتنىڭ بىرسى. دېمەك، ئۇيغۇرلارنى باستۇرغانلىقى ئۈچۈن شۇ دەرىجىگە كۆتۈرۈلدى دېگەن گەپ. ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىغا جاۋ ليۇجې. مۇئاۋىن ۋەزىر، دۆلەت ۋەزىرىنىڭ ياكى زۇڭلىنىڭ مۇئاۋىنى خۇ چۈنخۇا. مەركىزىي كومىتېت سېكرېتارىياتى ۋە سېكرېتارىياتنىڭ سېكرېتارى سەي چى. مۇشۇ كىشىلەركەن، دېمەك، بۇنىڭدا شى جىنپىڭ چۈشۈپ قالدى دېگەن گەپ. ئەمەلىيەتتە مۇشۇ كىشىلەرنىڭ ھەممىسىنى شى جىنپىڭ بەلگىلەپ بەردى دېسىڭىزمۇ بولىدۇ. بۇنىڭ ئىچىدە قارشىلاشقان ياكى شى جىنپىڭ بىلەن ئېلىشقان لى كېچاڭ دېسىڭىز، باشقىسى ئېلىشقان ئەمەس دېسىڭىز، لى كېچاڭنى چىقىرىۋەتكەندە قالغان ئالتىسىنىڭ ھەممىسىنى شى جىنپىڭ بۇ قېتىم مەركىزىي كومىتېتنىڭ سىياسىي بيۇروسىغا كۆرسىتىپ بېرىپ، ئۆزى چېكىندى، بۇ سەپتىن چېكىندى. مەركىزىي كومىتېت يەتتە دائىمىي ھەيئەتنىڭ قاتارىدىن چېكىندى. مەركىزىي كومىتېت سېكرېتارى بولۇشتىن چېكىندى. ۋاي، مەركىزىي كومىتېتقا سېكرېتار بولۇشتىن چېكىندى. دۆلەت رەئىسىگە بۇنى بىلگىلى بولمايدۇ. ھازىرچە نېمە، جاڭ سىنجېنىڭ يەتكۈزگەن خەۋىرى مانا مۇشۇ. بىز بۇ يەردە چىن چۈەنگو ئۈستىدە توختىلايلى. سىلەرگە تونۇشلۇق. ھازىر شى جىنپىڭ بىلەن چىن چۈەنگو مۇناسىۋىتىدە شى جىنپىڭ بىلەن چىن چۈەنگو ئۇيغۇرىستاندا جازا لاگېرى قۇرۇپ، ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن باستۇرغان ئىككى نەپەر جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئەزاسى. بۇنىڭدا بىرسى ھازىر رەئىس شى جىنپىڭ ياكى باش يېتەكچى بولغان رەئىس شى جىنپىڭ چۈشۈپ قالدى. ئۇنىڭ ئورنىغا چىن چۈەنگو سىياسىي بيۇروغا كىردى دېسە، بۇ قالتىس مۇكاپات، ۋەتەنداش. بۇ خىتايغا بېرىلگەن ئالىي مۇكاپات. دېمەك، ئايەردە ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈپ كەلدى. ئۇيغۇرلار دېگەندە بۇ ناھايىتى ئېچىنىشلىق. بالىلار بار، ئاياللار بار، ئانىلار بار، دادىلار بار، ياشلار بار، گۆدەك-گۆدەك بالىلار. مۇشۇلارنى ئۆلتۈردى، قىرغىن قىلدى. بۇ مىللەت ئۆزىنىڭ ھاياتى تەركىبىدە ئىككىنچى بىر مىللەتنى ئۆلتۈرۈپ، بۈگۈن مەركىزىي كومىتېتتا سىياسىي بيۇروغا ئەزا بولۇپ كىردى. مانا ما مەنتىقە. بۇ خىتاي مەنتىقىسى، سىياسەت مەنتىقىسى، كۈچ ۋە ھەربىي كۈچ مەنتىقىسى، كۈچ ۋە ساقچى كۈچى مەنتىقىسى، كۈچ ۋە مەخپىي ئىشلار ئىدارىسى جاسۇسلىرى، مەملىكەت ئىچى ۋە مەملىكەت سىرتىدا جاسۇسلۇق قىلىدىغان جاسۇسلىرى. مانا مۇشۇ بىر مىللەتنىڭ ئۈستىگە ئىككىنچى بىر مىللەتنىڭ ھۆكۈمرانلىقى قوندۇرۇلدى ياكى تۇرغۇزۇلدى دېسە، بۇنىڭ ئاقىۋىتى مانا مۇشۇنداق بولدى. دېمەك، بۈگۈن چىن چۈەنگونى بۇ يەرگە ئېلىپ كىردى. چىن چۈەنگونى ئامېرىكا قوشما شتاتلىرى ئېمبارگو قىلغان كىشى ئىدى. بۇنداقتا ئېمبارگو قىلىنغان چىن چۈەنگو ۋە ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى يۈرگۈزۈلگەن چىن چۈەنگو مەركىزىي كومىتېت سىياسىي بيۇروغا كىردى دېگەن گەپ. دېمەك، بۇنداقتا ئامېرىكىغىمۇ يۈز خەتىرە قىلمىدى دېگەن گەپ. رەئىس شى جىنپىڭ ھازىر ئامېرىكىغىمۇ يۈز خەتىرە قىلمىدى دېگەن گەپ. ئەمدى مۇشۇ ئۆزگىرىش مۇشۇنداق بولۇپ تۇرسۇن. قاراپ تۇرۇڭ، روسىيە بىلەن جۇڭگودا كېتىۋاتقان ئۆزگىرىشنى. بۈگۈنكى ھازىرقى خەۋەردە روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جاكارلىدىكى، ھازىر مەملىكەت ئىچىدە ئۇرۇشقا قاتنىشىش ئۈچۈن ئەسكىرىي سەپەرۋەرلىك چاقىرىقىنى ئەمەلدىن قالدۇردى. ئەسكىرىي سەپەرۋەرلىك چاقىرىقىنى ئەمەلدىن قالدۇردى دېمەك، ئۇرۇشمۇ مۇشۇنىڭ بىلەن توختايدۇ دېگەنلىك بار، ۋەتەندىشىم. توختايدۇ، ئەلۋەتتە توختايدۇ. ھازىر ئىككى دۆلەتتە روسىيە فېدېراتسىيىسى مۇستەبىتىزم، جۇڭگو گۇڭچەنداڭ كومپارتىيەسى مۇستەبىتىزملىق سىياسىي ھاكىمىيەت. ھەر ئىككىسىدە يۈز بېرىۋاتقان كىچىككىنە ئۆزگىرىش بىر كۈننىڭ ئىچىدە يۈز بەرگەندەك يۈز بېرىۋاتىدۇ دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىر كۈن ئىچىدە. ئەمدى باشقىلارنى ھېلىقى بولۇپتۇ ئۆتكەندە، تۈنۈگۈنكى نامايىش-پامايىشلارنى خىتايلار ئىت يىلىدا ئېشەك يىلىغا سۆرەيدۇ ئۇنى ماختىنىپ. ئەمدى بىز ئۇنى ئېغىزغا ئالمايمىز، بىر قېتىملا ئېغىزغا ئېلىپ بولدۇق، بولدى تۈنۈگۈن. ئۇ ئۆزگىرىش، نېمە ئۆزگىرىش، سىگنال، نېمە سىگنال؟ ئۇنى سىز بىز بىلمەيمىز ھازىر. لېكىن 20-قۇرۇلتاي، قۇرۇلتاي ئېچىلىش ھارپىسىدا بىر كۈن، ئىككى كۈن قالغاندا، بۇ مەسىلىنىڭ ئاشۇنداق چىقىشى يا كۆۋرۈك بېشىدا. ئىككىنچىسى، قۇرۇلتاي ئەتە ئېچىلىدۇ، ئېچىلىدۇ دېگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ توختىتىپ قويغان، ئەسلىدە مۇشۇ يىلنىڭ 2-ئايىدا ئېلان قىلىنىدىغان دۆلەت بىخەتەرلىك سىياسىتى يا ئىستراتېگىيىسىنىڭ جۇڭگو كومپارتىيىسى ئەتە قۇرۇلتايغا كىرىدۇ دەۋاتقان ۋاقىتتا ئېلان قىلىنىشى. بۇلار مېنىڭچە تاسادىپ ئىشلار ئەمەس، ۋەتەنداشلار. ھەممىسى بىر-بىرىگە باغلىنىشلىق بۇ دۇنيا. بىر قەپەسنىڭ ئىچىدىكىدەك، مەسىلەن، يەر شارىنى ئايلىنىپ تۇرغان يەر شارىنى بىر قەپەس دېسىڭىز، دۇنيا شۇنىڭ ئىچىدىكى دۇنياغۇ. ھەر بىر-بىرىگە تەسىر كۆرسىتىپ تۇرىدۇ، بىر-بىرىنى چەكلەپ تۇرىدۇ دېگەندەك، بۇ دۇنيا شۇنداق دۇنيا. ھازىر ئەمدى، جاڭ سىنجې، پەيلاسوپ جاڭ سىنجې مۇنداق بېرىپتۇ. مۇشۇ ئۆزگىرىش راستمۇ يالغانمۇ؟ ياكى مۇشۇ ئالدىمىزدىكى ئىككى، ئۈچ كۈن ئىچىدە قۇرۇلتاي چاقىرىلىشتىن بۇرۇنقى ئارىلىقتا ئۆزگىرىش بولامدۇ قانداق؟ ھازىر مۇشۇ ئىككى كۈن. بۈگۈن 14 ما، ئەتە 15، 16. مۇشۇ ئىككى كۈن ئىچىدە يەنە دەھشەتلىك ئۆزگىرىش بولىدۇ دېگەن خەۋەرلەرمۇ كېلىۋاتىدۇ. بەلكى مۇبالىغىدۇر. بەلكى خەۋەردىكى مۇبالىغىدۇر، ئۇنى بىلمەيمىز. ئىش مانا مۇشۇنداق. سىز بىز دىققەت قىلىدىغان چىن چۈەنگو دېگەن ئادەم ھازىر سىياسىي بيۇروغا كىردىلا ئەمەس، ئۇ سىياسىي كېڭەشنىڭ باشلىقى بولدى. ئورنى كۆتۈرۈلدى. جۇڭگودىكى تۆتىنچى قول رەھبەر. كۆردىڭىزمۇ؟ بىر مىللەتنى ئۆلتۈرۈڭ، قىرغىن قىلىڭ، يەنە ئۇ ئۆزىنىڭ دۆلىتى ھاكىمىيىتى پارتىيىسى ئىچىدە تۆتىنچى قول رەھبەرلىك دەرىجىسىگە كۆتۈرۈلۈڭ دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئىككىنچى مۇھاكىمە ۋە لېكسىيەنى بۇنىڭ كەينىدە ئاڭلايسىز، ۋەتەنداش.